Marilah kita mendengarkan suara emas dari Ananda Zulaiha, juara Tilawatil Internasional di Iran tahun 2017. Ananda berasal dari Kepulauan Riau. Yang terhormat Ananda Zulaiha, kami persilakan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim.
وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل فمحونا وكل شيء فصلناه تفصيلا بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق اقرأ باسم ربك الذي خلق اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.